باي باي اسيبت باي باي انت بمسلمان مدنون يعني مدنون يعني مدنون انت بمسلمان مدنون يعني مدنون يعني مدنون اچاگانی کدای حال مدنون يعني مدنون يعني مدنون اچاگانی کدای حال مدنون يعني مدنون يعني مدنون سلطان گسے سلام مدنوں میانی مدنوں میانی مدنوں سلطان گسے سلام مدنوں میانی مدنوں میانی مدنوں چگان کدے بو حال مدنوں میانی مدنوں میانی مدنوں پاڈر شین لام خان مدنوں میانی مدنوں میانی مدنوں پاڈر شین لام خان مدنوں میانی مدنوں میانی مدنوں پاڈر شین لام خان مدنوں میانی مدنوں میانی مدنوں چوگان کڈائی حال مدنوں میانی مدنوں میانی مدنوں چوگان کڈائی بو حال مدنوں میانی مدنوں میانی مدنوں چگان کھڑے بہان مدنوں میانی مدنوں میانی مدنوں آستان گسے سلام مدنوں میانی مدنوں میانی مدنوں چگان کھڑے حال مدنوں میانی مدنوں میانی